اے کوہنیں کسے۔ کماشے است ات، کماش ءَ چار ورنائیں چک اتاں۔ مالداری ءَ پس ءُ گوک ءُ دلوت ہست اتے، کچکے ہم ہستی کرا پسانی سریں۔ مردمی ءَ اشانی کچک کشت۔ اے ورنا کایاں کماش کرا کہ مئے کچک پلانی ءَ کشتہ۔ کماش گوشی کہ کچک ءِ کشوکا بکشے۔ گڑا اے ورنا وت متا مشورہ کناں، اے کچکی واسطہ مردمے کشگ چتو نہ بی۔ گڑا چیزے وہدا رند لہتے دز کہ اشانی مالا با۔ رواں کماشا حال دیاں۔ بیا مئے پاس گوک دلوت دزاں برتگاں۔ کماش گوشی کچک ءِ کشوکا بکشے، دگہ گپ نہ جن۔ پدا ہمے جیڑہ کپنت کہ کچکی واسطہ مردمے چتو بکشیں۔ گڑا پدا دگہ وہدی ءَ رند لشکرے کہ لشکر اشانی بازار ءَ روپی، اشانی گونڈوئیں چکے ہم باگوں۔ کایاں کماش کرا، کماش اے ڈول اے ڈول بیتا۔ کماش ہما گپا جاں کہ کچک ءِ کشوکا بکشے۔ چارینان تہا یکی گوشی، من انچو کماش گوشگیں، من رواں کچک ءِ کشوکا کشاں، آ مارا چہ زورمندتراں، طاقتورتراں، مئے گنجائش نہیں، مئے دست نرسی، و اشیا کشیں۔ اے رواں کچک ءِ کشوکا کشاں۔ دز کہ مال دزی کتگ انت سرپد باں۔ تا اے مردماں ورنا شتا، ما کچک ءِ کشوک وتی کشتا، سرے برتا۔ اے کہ کچک ءِ کشوکا اے ڈول کشاں، گڑا مئے خیر نہیں۔ بہتر ہمشیں اشانی مالا واپس کنیں۔ اشانی مال واپس باں۔ ہما لشکر کہ اتکگا اشانی بازار رپتے، لشکر ہم سرپد بی۔ آنی مستر کماش کہ بیا ادا بازار توکا چار ورناہا اشانی کچکی مردمی کشتا، شنشتا سر برتا۔ گڑا اشیا ہم فیصلہ کنت، گوشی اشانی مال مڈیاں چکا واپس کنے۔ کہ کس نزان کجا چہ کدی چہ پیم کاینت و لازم کاینت کہ کچکی واسطہ کہ اے ڈول کتگ مارا ہاں یلو نہ کناں، ماپ نہ کناں۔ گوشگ ءِ مقصد اش انت کہ کمکینا کہ تو ہاموش بئے، مستریں مسئلہ گڑا وبائے جان باں باندا۔ مستریں مسئلہ گڑا وبائے جان باں باندا۔